ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون، هڪڙي پيار ۾ هزار مجبوريون. هر ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون، هر ڪم ڪار ۾ ٻه چار مجبوريون، هڪڙي پيار ۾ هزار مجبوريون، هڪڙي پيار ۾ هزار مجبوريون. هن جنجال مان ته اچي ڦاٿي آهيان. نوڪري به مان ڪيان ۽ ان کي ماني پچائي به مان کارايان. ڇا پچايان؟ اڄ ته ڪم ڪرڻ لاء دل ئي ناهي. ها، اهو ٺيڪ رهندو. رات واري دال ۽ ماني پيل آهي. سائين ڊنر. سرڪار لنچ بريڪ ريڊي آهي. ڊنر؟ اڙي پڙهيل لکيل جاهل عورت، مان ته پرائمري جا پنج درجا فيل آهيان، پر مون کي اها خبر آهي ته. ته منجهند جي ماني کي ڊنر نه چئبو آ، لنچ چئبو آ، لنچ، ڊنر ڪونه. منهنجا مڪمل جاهل مڙس، ايتري ته مون کي به خبر آ ته منجهند جي مانيء کي ڊنر ناهي چئبو. اها ته راتوڪي بچيل دال پئي هئي، تنهن جي ڪري ڊنر چيو. هو پاروٿي دال تون کڻ، هو راتوڪي دال تون کڻ، مون کي کارائي فريش ماني جا ٻه گرهه، دال پاروٿي تون کڻ، تون کڻ. دال تون کڻ، هو پاروٿي دال تون کڻ، هو مون کي ڏي فريش ماني، لا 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 لا، مون کي ڏي. اوڪي ڊارلنگ، مان تنهنجي لاء فريش لنچ تيار ڪري ٿي اچان. ڏاڍي ٿڪاوٽ آهي، پهريان مون کي چانهه ڪري پيار. فضولاً مستقلاً فالتواً هن بحر تي لکڻ ڏاڍو ڏکيو آ. جانو جانو مون کي لڳي ٿو ته اهو بحر وزن مون کي شاعراڻي لسٽ مان ڪڍي ٻاهر ڦٽي ڪندو. اڌ چريا انسان چاهي پيار. جانو ڇو نه هن فلمي گاني تي مان به شاعري ڪيان. مين رنگ شربتون ڪا تو ميٺي گهاٽ ڪا پاني. جانو مان ته نڪمو آن تون ته روزگار تي آن جاني. جي اڌ پگهار مان کي ڏيندي ته ٿيندي تنهنجي مهرباني. واه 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 ڇا ته لفظ مان لکيا آهن. اچي ته پوء ٻڌايان ٿو. ڏيڍ ڪلاڪ کان چوانء ٿي مون کي چانهه پيار، پنهنجي اها بصورت شڪل هٽائين نٿو. جانو مان تنهنجي لاء هي تازيون سيٽيون سيڙيون آهن. خبردار! خبردار جو اها بڪواس شاعري ٻڌائي منهنجو موڊ خراب ڪرڻ جي جرئت ڪئي اٿئي. جانو، ڀلا مان هي شعر ٻڌايان جيڪو توکي پسند آهي. تون ائين ماٺ نه ڪندين، ڀلا کڻي بڪ. ڀلي لائيٽ وڃي جانا، تنهنجي ننڊ ڦٽڻ نه ڏيندس. هٿ وارو پکو پيهه توکي هڻندس. چمڙو چمڙو چمڙو، آهيان مان رات جو چمڙو. خبردار! خبردار جيڪڏهن پنهنجي بڪواس شاعري ٻڌائي منهنجو موڊ آف ڪرڻ جي جرئت ڪئي اٿئي. سائره بيگم، سائره بيگم تون سنڌ جي مشهور ۽ معروف شاعر منٺار مبن کي ٻوارو ڏيڻ لاء ٿي چئين؟ ها ها ته پوء؟ جانو، اگر اها خبر مان جي ڪيسٽوني فيس بڪ واري شاعرن ڏانهن پڳي، انهي نه انهي رد عمل تي پنهنجو فيس بڪ تي احتجاج رڪارڊ ڪرائيندا ۽ جانو پنهنجي پروفائل پڪچر تي مون غريب ۽ مظلوم جي پڪچر رکندا. جلدي وڃ، وڃ وڃي ٻوهارو کڻي اچ، نه ته، نه ته مان ٻڌايانء ٿي، گذريل ڏينهن جيڪا تنهنجي ٿانو ڌوئيندي ۽ ڪپڙا ڌوئيندي ويڊيو ڀري هئي نه، اها مان فيس بڪ تي اپلوڊ ڪنديمانء ۽ ها، توکي ٽيگ ڪنديمانء. متان ائين ڪرين، منهنجي. مٺڙي گهر واري آهيان، ماضي جيان گهر جو هر ڪم ڪيان ٿو. ويري گڊ، هاڻي جلدي وڃ، جلدي وڃ وڃي ٻوهارو ڏي. گناهه ٿيندئي توکي مان ٻڌايائين ٿو. مجبور آ منٺار مجبور آ ڀلي ڪيڏو به شاعرن جو يار هجي مجبور آ منٺار مجبور آ منٺار.